الله الرحمن الرحيم ويقول الذين ويغكسان كفروا چه كفر کرده لولا انزل علي آية ولن نازليگي پدباني يو موجزا من ربي ده طرفا در اخفلنا قل ورتوايا ان الله يكينا الله يذلو مہر د گمراہی لگئی من یشاو چا بچا چو غواړي ویادی و ہدایت کئی الیه اغتا من اناب سوک چرا گرزی اللہ تا الذین آغا کسانا منو چی مان روڑو و تطمئن قلوبهم او مطمئن دی زرون دی بذکر اللہ پیاد دا اللہ الا خبردار بذکر اللہ پیاد اللہ بانی تطمئن القلوب مطمئن کی گزڑنا الذین آغا کسان آمنو چی مان روڑ دے وعملو الصالحات وعمل کئی موافق د سنت توبا لهم خوشالی د دی لرا وحسن مآب خیست زید ورتلو دے کذالک ارسلناک دارنگی رالی گلے منگتال را فی امت فیو ڈلکی قد خلط تاکی سرا تیر شویدی من قبلها مخ کے دینا ڈلیم لتتلو دید پارا چول ولیت علیم پدی باندے اللذی آغا مسئلہ اوحینا الیکا چوئی کرد منگتاتا وهم یکفرون بالرحمن او دی انکار کون کی دی پا مہربان ذات باندے قل ورطو یا وربی دغا اللہ دے رب زمان لا الہ الا ہو نشتے لائق دے عبادت مگر دغا اللہ دے علی توکل تو بدی اللہ بانزان سپارما ویلی متابو دی اللہ تدی ورطل الزمام